على سلامتكم ومرحبا بكم. ان شاء الله تكونوا الكلكم بخير. الوغ الروسيت نتاع اليوم اللي باش نقترحها عليكم هي روسيت الكعك اللوز. Donc bonjour à tous, j'espère que vous allez tous bien. Aujourd'hui je vous propose la recette d'une pâtisserie tunisienne qui s'appelle ka'k louz. Donc c'est des gâteaux à base d'amandes, donc d'amandes en poudre. Donc pour la réalisation de cette recette, il faut 500 g d'amandes en poudre, 170 g de sucre glace, 2 œufs entiers, un petit peu d'extrait d'amande amère, c'est facultatif, hein. Vous n'êtes pas obligé d'en mettre. Donc, alors, recette نتاع اليوم كما قلت لكم هي recette كعك اللوز. أنا باش نعطيكم الأحكار على رطل لوز مرحي. دونك رطل لوز مرحي عليه 170 غرام سكر محور ولا سكر فرينة. بيان سور السكر كالعادة انتوما والذوق، لو كان تحبوها أحلى تزيدوا سكر. حطوا على الرطل اللوز حطوا عظمتين كاملين. أنا هوني حطيت عظمة برك على خاطر مش باش نعمل الكونتيتي الكل، باش نعمل كان الشطر. دونك على رطل اللوز نحطوا عظمتين كاملين، مش كان الابيض ولا كان الاصفر، كاملين. معاهم قطرات روح اللوز لو كان تحبوا، ماهوش اوبليجي. وانا باش نزيد نعمل اوسي شويه اكستري دو عطرشيه، روح العطرشيه. بيان سور لي اكستري هذوما نجموا تستعملوهم كيما تنجموا ما تستعملوهمش. انا باش نعمل دو بارفان ديفيرون، يعني واحده باش نزيد نقوي فيها مطعم نتاع اللوز، وواحده نحب مطعم العطرشيه والريحه نتاع العطرشيه في الجاتو. في الميلونج هذا باش نزيد نحط شويه كولورون اليمونتير ابيض. انا اللي عندي بايتي ناكري يعطي لمعه مزيانه لكعبه الكعك. بيان سور سي فاكولتاتيف. دونك من بعد باش تزينوا تنجموا تستعملوا الملقاط المنقوش هذاك اللي يزينوا بيه لي باتيسري. انا ما عنديش، دونك عندي هذوما باش نحاول نستعملهم باش نزين بهم. وعندي انا بورتو بيس كيما هكا. دونك تستعملوا اللي عندكم، مش لازم تكسروا روسكم برشا. Donc je disais pour la décoration, moi j'ai pris ça pour faire des petits motifs sur les gâteaux après. J'ai aussi cet emporte-pièce là, forme de cœur. Bien sûr, vous utilisez ce que vous avez en cuisine, hein. Si vous voulez pas, bah, vous mettez vous les laissez neutres comme ça, sans motif, sans décoration. Donc avant la cuisson, on va les décorer avec un petit peu de pistache. Donc je vous montrerai ça tout à l'heure. Un petit peu de noisettes. J'insiste à dire, vous utilisez ce que vous avez à la maison. Donc قبل ما نطيبوهم من بعد باش نزينوهم بشويه فاكهه اللي عندنا في الدار. انا باش نستعمل شويه بيستاش، فستق مرحي، ومش مرحي بودر مهروس شويه، وعندي شويه لوز زاده مقصوص جويد. بيان سور تستعملوا اللي عندكم في الدار، لو كان ما عندكمش تخليوهم هكاكا نوتر بلا جزينه. البنه ما تتمسش، سي توجور اوسي ديليسيو. دونك اول حاجه اللوز نتاعنا يلزمو مرحي بالكدا بالكدا اون بودر كيما تراو فيه، وتغربلوه مليح مليح باش تنحيو منه تفشل ينجم يكون، ولا القشره ساعات تقعد. والسكر محور كيف كيف ترحيوه قبل ما تستعملوه. Donc je disais, les amandes et le sucre glace, il faut les tamiser avant de les utiliser. Bien sûr pour enlever toute impureté et en même temps pour aérer un petit peu le mélange. Donc أول حاجة باش نعملوها باش نخلطوا اللوز والسكر محور. Donc là pour démarrer, on va mélanger les amandes et le sucre glace. Là, on va bien les mélanger, mais ça n'empêche pas qu'on va quand même les mixer un petit peu. Donc voilà, comme vous voyez, là, j'ai mixé les amandes avec le sucre glace. Tout s'est bien mélangé. Voilà. Comme ce que je disais, alors, إذا كما تشوفوا ريحة اللوز
مع السكر المحور، تخلطوا بالكدا بالكدا. دونك ما عادش نشوفوا فيه السكر وحده. ما تحطوش برشا كي ترحيوه، حطوا بشويه بشويه باش اللوز ما يسيبش الزيت نتاعو، خاطر لو كان يسيب الزيت نتاعو ما عادش الكعك ما يجيش باهي وما عادش تنجموا تلموه. دونك حطوا بشويه بشويه جوست باش الميلونج يدخل في بعضه، سي تو. فوالا. توا باش نزيدوا العظمه. انا اخترت نعمل عظمه كامله، خاطر فما اللي يعمل كان بالاصفر وفما اللي يعمل كان بالابيض نتاع العظمه. جربت بالفنين، ظهر لي بالعظمه كامله يعطي مطعم ونكهه خير. الكعك يبدا راوي، يبدا شايح من داخل. Donc il y en a qui font ce que je disais tout à l'heure, il y en a qui font le cac avec que le blanc d'œuf. Il y en a qui le font aussi qu'avec le jaune. Moi j'ai essayé avec que le blanc et j'ai essayé avec un œuf entier. Je trouve que avec le blanc il est un peu sec à l'intérieur. Que si on utilise un œuf entier, ça le rend beaucoup plus moelleux et plus onctueux surtout. Après, bien sûr, si vous n'aimez pas le jaune d'œuf, bah non, ne le mettez pas. C'est pas obligatoire. Bon, alors, avant que j'oublie, je vais rajouter le colorant dedans. قبل ما ننسى باش نزيد الكولوران نتاعي في العظمة. كما قلت لكم ماهوش اوبليغاتوار، ما عندوش حتى اهميه، ما عندوش حتى دخل في المطعم نتاع الكعك، جوست باش يعطينا لقصته. نخلط بشوي بشوي. العظم كي تخلطوه، كي تزيدوه مع اللوز، تحطوا بشويه بشويه، على خاطر فما اللوز يشرب وفما اللي ما يشربش، ساشون كو اللي فيه زاد السكر ونحنا ما نحبوش يبدا طري برشا، يعني يبدا يتلم سيتو. ولو كان تحسوا العجينه نتاعكم مازالت شايحه، تزيدوها عظمه ولا تزيدوها شطر عظمه، ولا نتوما كيفاش تحسوها العجينه. كيما وريتكم تخلطوا في حاجه، ما تفقسوش العظمه ديريكتومون في الميلونج. كان تبدا فيها حاجه ولا تبدا مهلوكه تهلك لكم الدنيا الكل. دونك فقسوها في كاس ولا في صحفه، خلطوا ومن بعد زيدوا بشوي بشوي. بون توا التخليط باليدين يا با ميو، ما نعجنوش، نلموا بالصوابع هكا. شوفوا فيا طرف الصوابع. هنا يظهر لي العجينه نتاعي مش باش نزيدها، خاطر ديجا بدات تتلم. Donc je disais, les œufs, il ne faut pas les rajouter directement dans le mélange. Vous les cassez dans un bol à côté et après vous rajoutez tout doucement petit à petit. Parce que si l'œuf n'est pas bon, bah, ça va vous bousiller tout le mélange. Et après, si vous trouvez que votre mélange n'est pas très, comment dirais-je, on peut pas le former en boule ou il reste sec, vous pouvez toujours rajouter un petit peu d'œuf. Vous le cassez dans un verre comme ce que j'ai fait moi, vous le mélangez bien et après vous rajoutez tout doucement. Parce que tout dépend de la qualité de la poudre d'amande, tout dépend le sucre glace. Et bien sûr, si vous vous faites avoir avec la poudre d'amande qu'elle n'absorbe pas bien, bah vous rajoutez un petit peu. Voilà. Là, ma pâte est prête.
Voilà, comme vous voyez, je peux la former en boule. Voilà. Donc moi, je ne vais pas rajouter quoi que ce soit. Elle est très bien là, comme ça. Voilà, كما تشوفوا العجينة نتاعي أنا حاضرة كما كنتوا تشوفوا. دونك نعملها في نكعبرها sans problème. تلصق شوية في السوابع سي نورمال. فوالا دونك مش باش نزيدها حتى شيء. توا باش نقسمها على 2 شطر باش نزيدو الروح نتاع اللوز والشطر الاخر باش نزيدو شويه روح العطرشيه. Donc là je vais les diviser en deux boules. Donc une partie pour je vais rajouter dedans l'extrait d'amande amère et l'autre je vais rajouter un petit peu d'extrait de fleurs de géranium. Voilà كيما قاعدين تراو العجينه نتاعي حضرت. دونك هذا حطيت فيه شويه روح اللوز وهذا حطيت فيه الروح نتاع العطرشيه. دونك كيما قلت لكم تفوحوها كيما تحبوا نتوما، تنجموا ما تحطوا حتى شيء، اللوز يقعد كمان بنين وحده. توا حطيتها في البابي سيلوفان فيلم اليمونتير وباش نخليها ترتاح شويه قبل ما نبداو نشكلوا فيها. دونك ترتاح حكايه 45 minutes 1 heure كوا 45 دقيقه لساعه. تنجموا تخليوها ترتاح بحذاكم، دونك ما تحطوهاش في الفريجيدير، والا كان البلاصه اللي نتوما فيها سخونه برشا حطوها ان تي بو في الفريجيدير سي ميو. دونك là la pâte est prête. Donc je les ai mélangés avec les extraits d'amande amère et l'extrait de géranium. Je les ai enveloppés dans le film alimentaire et là je vais les laisser poser pendant 1 heure. Et avant de les former bien sûr. Donc tout à l'heure on revient pour vous montrer comment les former. Alors توا العجينه نتاعي ارتاحت بالكدا، شاده روحها مليح مليح. باش نتعداو للفاسوناج كيفاش باش نعملوا لي فورم. Donc là comme vous voyez la pâte elle s'est bien reposée. Maintenant on va passer à l'étape du façonnage. Alors العجينه يخليوها ديما في البابي alimentaire، ما تخليوهاش لبرا ما كانش تشيح. Il faut la laisser toujours enveloppée dans le film alimentaire, la pâte, sinon elle va sécher. Donc on prend dont on a besoin et on enveloppe le reste avec le film alimentaire. Alors là j'ai pris un œuf battu, des amandes effilées, des noisettes concassées et un petit peu, des petits morceaux d'amandes, comme vous voyez là, pour la décoration bien sûr. Et là, il y a une cuillère à soupe d'huile neutre. Ça, je vais m'en servir, je vais m'essuyer les mains avec un petit peu d'huile pour que la pâte ne colle pas, mais vraiment légèrement. Faut pas en mettre beaucoup. Donc là, أنا خذيت شوية لوز هكا مقصوص جويد effilé comme ça. شوية بيستاش مهروش. وهذا اللوز كامل قصيته. خذيت الكعبه وقسيتها على 3. نجموا تعوضوها بالبوفريوه بالنوازات بال كومون سا سابيل بور الزوزه باللي تحبوا باللي عندكم في الدار كوا. وهوني عندي عظمه خلطتها، هذه باش نستعملها باش اللوز والفاكهه يلصقوا فوق على كعبه الكعك. هوني عندي حكار مغرفه نتاع ماكله زيت عادي مش زيت زيتونه، فريمون زيت بلاش حتى جو، باش ندهنوا به يدينا باش العجينه ما تلصقش كي نخدموها ما تلصقناش. دونك نوريكم. فوالا سي تو. الوغ العجينه كل واحد كيفاش يعملها. هما فما اللي يعملها بودان كيما كعك الورقه ومن بعد يعمل القفله، وفما اللي يعملها كعابر. انا اللي يظهر لي تعملوا كعابر على ذوقكم، على الطاي اللي تحبوا عليها نتوما اسهل. دونك انا باش نعملها اون بودان ومن بعد باش نقصها كعابر صغيرين كيكا يجيوني الكل في الطاي. تنجموا تستعملوا الميزان زاده مي بون عينكم ميزانكم خير.
هذه نرجعها في الفيلم اليمونتير. فوالا ديما تغطيوها باش ما تشيحش. توا الكعبوره تدوروها مليحه مليحه بين يديكم، خاطر من بعد في الطياب باش ما تجيش مشقه. faut bien la lisser, faut bien la tourner entre les mains comme ça sans l'écraser, juste pour qu'elle devienne très lisse. Faut pas qu'il y ait des fissures dessus, sinon ce sera pas joli après. Voilà. Après, moi, je vais l'écraser un petit peu. Et moi, je vais utiliser ça pour faire le trou. تنجموا تستعملوا أي حاجة من بعد باش تعملوا بها النقبة، حتى ستيلو نظيف تنظفوه وتغسلوه بالكدا وتستعملوه. Alors, l'emporte-pièce, si ça colle un petit peu, il faut le tremper un petit peu dans du sucre glace, légèrement. Comme ça colle pas. Là, moi, ça colle un petit peu, j'ai oublié de le faire. Faut que l'intérieur et l'extérieur soient bien propres. دونك النقبة تعملوها بالكدا، يعني هي نفسها من فوق ولا من اللوطة. خدمة يلزمها وسع بال. فوالا باش يجيكم حاجة نظيفة ومزيانة. Voilà. Là, elle est bien lisse. Alors, طيب شنو باش نعمل هنا؟ باش نحط شوية عظم في الداير هكا. باش نغطسها في البيستاش. فوالا هذه الكعبة الأولى. من بعد باش نزينها شوية على الجناب. الزينة نتوما وشنو تحبوا على كيفكم. انا عندي هذوما نستعملهم ديما في لي جاتو. فوالا توا نحطها في البلاتو نتاعي. انا حضرت ديجا البلاتو بحذايا، papier sulfurisé bien sûr, enfin le papier de cuisson. انا حطيت طبق في وسط طبق، خاطر ما يلزمش كعبة الكعك تتحرق من اللوطة كي نحطها تطيب. الوغ لو كان ما تنجموش تحطوا زوج طبقات لاصقين في بعضهم، تاخذوا طبق تفرشوه بالفرينة، تعملوا فرشة فرينة، ومن بعد تحطوا فوق منه بابي دو كويسون، ومن بعد تحطوا الكعك نتاعكم هكاك اللوطاني ما يتحرقش. Donc moi j'ai mis deux plateaux l'un dans l'autre pour la cuisson, parce qu'il ne faut pas que les gâteaux brûlent en dessous. Sinon, si vous ne pouvez pas faire ça, vous pouvez utiliser les trucs de cuisson en silicone, les tapis de cuisson en silicone.
C'est assez épais, du coup ça va pas brûler. Sinon, vous mettez une couche de farine dans le plateau et après vous mettez par-dessus le papier, enfin le film alimentaire. Je commence à perdre mes mots. Après, vous mettez dessus le papier de cuisson et comme ça, il n'y a aucun risque. Donc là, je vous montre une autre forme. نعملو فورمة أخرى. الكعبة فريمون رتبوها بالكدا بالكدا هكا بين يديكم من غير ما تنزلوا عليها باش ما تغفصوهاش، اما يلزمها تبدا رطبة ولاصقة في بعضها بالكدا. فوالا نسطحها دوبلاج. فوالا نمشيو ونجيبو بالكدا كمسا الدورة تبدا باهية والنقبة الفوقانية واللوطانية يبداو كيف كيف. فوالا هذه باش نحط لها اللوز هذا من فوق باش نغطيها. Et bien sûr, hein, décoration, c'est comme vous voulez, ce que vous souhaitez mettre. Si vous ne voulez pas, bah, vous ne mettez rien du tout. C'est très bon comme ça. Vous faites juste les petites décos en dessous. Ce sera toujours aussi bon. Voilà. Alors pour la déco en dessous, moi je vais faire des petits points avec ça. Voilà, j'ai fait un effet matelassé. Bon, je vais نعمل فورمة أخرى. On va faire encore une autre forme. هذه باش نخليها كعبورة هكايا. جست ننزل عليها من فوق. فوالا. Alors, je n'encoche d'abord. Je vais la décorer avant de mettre les fruits secs au-dessus. Voilà. Bien sûr, moi j'ai déjà mis mon four à chauffer à 140 degrés.
الفور نتاعي ديجا حطيته يسخن على 140 درجة باش نحط من بعد البلاطو نتاعي في الوسط. والفور ما تحطوش كان عندكم فور الكتريك ما تحطوش avec le ventilateur chaleur tournante خاطر يشيح الكعبة وما تجيبش بالكدا. دونك حطوه يسخن من فوق من اللوطة عادي وتحطوا البلاطو في الوسط. Donc vous ne mettez pas une chaleur tournante dans le four, hein. Vous le mettez à chauffer en dessous et au-dessus, c'est tout. Voilà, il y a le caca. Voilà. Donc كيما قاعدين تشوفوا الكعك نتاعي الكل كملته. دونك حطيته في البلاطو باش يمشي للفور. نوريكم شوية. فوالا. هذه نوارة صغيرة. دونك توا je vais le mettre au four كما قلت قبيله الفور قاعد يسخن 140 درجة باش نخليهم حكاية 20 دقيقة لنص ساعة. انتي والسخانة متاع الفور دونك ديما تثبتوا تختاروا كعبة تشوفوا في القاع متاعها كان بدا يبدل اللون متاعو ça veut dire que c'est bon راهو الكعك طاب ما يزبوش يحمر كما قلت لكم. Donc là mes cakes sont prêts, mes gâteaux ils sont prêts. Je vais les passer au four à 140 degrés pendant 20 à 30 minutes. Tout dépend de la chaleur du four. Donc de temps en temps vous vérifiez si le fond de gâteau commence à changer de couleur. Si ça commence à changer de couleur c'est que c'est bon. Voilà. Donc ان شاء الله الريسيت نتاع اليوم تكون عجبتكم. ماهيش صعيبه برشا تاخذ جوست شويه وقت في الفينيسيون باش تعطيك عبات مزيانين سينو ماهيش كومبليكي حتى تعرف. دونك ان شاء الله تكون عجبتكم وتعطيوني رايكم. وكان الفيديو نتاع اليوم عجبتكم ما تنساوش تنزلوا على جيم. Il faut s'abonner pour recevoir toutes les nouveautés. Donc j'espère que la recette d'aujourd'hui vous a plu. J'espère vraiment que vous allez l'essayer et j'attends vos avis. Voilà, donc je vous montrerai tout à l'heure les photos de la fin. Voilà. كيما تراو كعبات الكعك نتاعي حضروا طابوا وبردوا. فوالا دونك ما تشقوش على خاطر on les a bien lissés يعني رطبناهم بالكدا. Donc voilà, comme vous voyez mes gâteaux ils sont prêts. Ils sont bien jolis, ils se sont pas, il n'y a pas de fissures dessus parce qu'on les a bien lissés. Donc finalement moi ça m'a pris 25 minutes au four à 140 degrés. Donc je vous ai dit ça dépend de la chaleur de votre four. J'insiste surtout pas de chaleur tournante, c'est-à-dire vous mettez pas en route le ventilateur de votre four. J'espère que ma recette vous a plu. Si elle vous a plu, n'oubliez pas de liker et de partager la recette. Inch'Allah الريسيت نتاعي عجبتكم. ان شاء الله تطبقوا لي بتي تكنيك اللي وريتهم لكم الكل باش تجيكم كعبات مزيانين وان شاء الله تجربوها سورتو ونستنى في ارائكم برشا. ان شاء الله كل عام وانتم حيين بخير. شهية طيبة صحة فطوركم. يا très bientôt.